أنا كان بير بيرواكري عملي ما كمبيوتر ما خرابي الحمد لله ما كمبيوتر صلح كان لقى كارا فيديو كي شيء كمان ما فيديو كي برج من دخلت شيء بكي برخاش عملي ما تاني كي شيء كم خاملين روشين عنا نابوشنا وعملي ما روشين جي ما روشين قناة يعني هنجرب فيديو نانا كده كمان فيديو نانا نوكابه لأن جمع هنجرب شيفا خاملين برحال من دقي روشين ناقانتي كنده هاي صار جنده ضغط به روشين خوابوي برانكي خل قناتي خرابوش بكم قناتي خراب شغله خاملين حرم الشباب كده قبل ما ومتابعينك من أمام مراقبة في تعبي عدسة كريب مزين حتى عدسات نظام قبل ما تعبي مع عدسة ناي كنا تعبي من خدنا وأصلا عدسة ناي رم تكمل والنار مش تركيبها نظام تكمل قبل ما تترسم هنا برشي بكبر خوشيكم شي ما تشي شي ما شيخ محشي كوسة باللبن قبل ما شيخ محشي كارتشيكم مش عم بعبر عن فيديو خاصة كده تسيبك نايكارة شي بيه خوش بكم شنو طريقة وربكم قبل ما قبل ما جمع بريجو چانه جمع کوسه قبلی معمولا چوچک ساعتی ماتی مخوش به چمرا مگو ماتی مرا کوسه چوچک تکه مرا کونه چمرا چقانی کی رنده کنه گلن چوچک هوا 3 کیلو کوسه جمع نه قبلی 3 کیلو کوسه جمع گوشت قبلی من گوشتی برخوام نانیه ملا خاصی ماکینه گوشتی چقاسه 750 گرم قبلی من دیگه 3 کیلو کوسه و 750 گرم جی گوشتی ای قیسه ملا خاصی جمع کوسه جمع سیانه بیباز اکسی بیباز دیکم ای های بیباز ناکی های دیکی قبلی ما با طریقه منه و آرد گره که منه معنی ماستی گندن و جمع بداره ماسته ماسی بداره 3 کیلو نه قبلی ما هزار آل ما که چقاس دیکم حسب کوسه که قرار کم و آرچی چی گره که منه بیبری راش خویه نعناع و بهارات مشکله 7 بهارات قبلی ما آقا ام گوشتی خواهد چکنی چی گنده حاضر بکن همه درو کوسه که بخواه کنم قبل ما هم که ناکا پی بازی خواهد کن هم بلش کن و پی بازی چین که هیره کر کنم ماشین کر سور کن گله ای های پی بازی ناکی شنی پی بازی سیرا دکیه هوا طریقه منه و هنگ جانه گوشتی چی گنده نا قورین نابلی ما وانو کی دکینه گوشتی کبابه ای فروجه چه دکم ای مازی خو بیر کسیب چه دکم پر خوش دبه یعنی هر انسان طریق خواهی پیچیدگی میشه طریقی منابع از پیچیدگی مبلی من یعنی این چیکنی پشمان نبود شی بکی پر خوشه پر جهاز کم و متابعینی من جد کی مکانات باکدی مسکی سویل نه شیخ محشی و شیخ محشی میگو تمام اگه نورا چیکم متیم کوسه مازن کوسه تیم بزرگ داره کی مازن نمو معنی نداریم کوسه جناکم مدین متیم ساعتی گن خوش مرادی نکن یا بودی قبلی معمولات نام که رو بکن پی بازی خواب بخورنن بس چعبی مزیده اور پیکت 20 ساعت که از سکر میه لانی پی بازی بکرن چای مزیده سرد کنم اینو قصی معاف که قبلی ما اکوارم ای کنه بزیته بخورنم لو بزیته بخورنه ای کنه جی بروین اکی پاری کروین خود ایکی می آولی ما پاری کروین قبلی ما مرین آوا هندک کریه اپر نو کمیه لانی گوشتی من عملی ما گوشتی مدان تدایه ابری بازی خود چای کم سر قبلی ما بی بازو چای کم سر بی بازو چعبه مخش کرو برده والا قبلی ما چعبه مکوب چین مزگین مزدن والا اینجا چعبه تخیر چید اینجا بنارم مرحبا قبلی ما سایه چعبه محب چعبه محبی چی الحمدلله تشتغل نامو قبل ما جاي مع قبل ما بورون الجدار والدي كي حسي عاوره ودارات شلون بس ببينن هبا يجي عندنا مرين فرام ذكري قبل ما انا قشتي مساكن قشتي ميجي بدعنه وش بدعنه معناها ما هندك فكريه رين هندك كريه اذا قاذف زيتين عبار تجي تشيكي قبل ما قبل ما هاي شو شركه گوشتی مریش که ما فینا دخینه دینه و ضد طعمینه واقعی چی آویده چه رکه چی لحمرجین وانی کی چه رکه و خوابو وانی چی کوسه دعابینن و چه رکه های خوانی کی نوکم های خوانه کی دکم قبلی ما اتشتی خودش که گوشتی خود جلونی یعنی بردادت قوریمه چه رکه میشه
آوا پی بازی ما چیز که قارن شوینده که گوشتی خود تکم نبگیر نه گوشت تکم یه گوشتم و بهارات ها که چی تکمی اولی نه اولی ما بهارات ها که چی تکمیه بیبری راش چی بیبری راش هوا و از که خواهی تکمیه هوا خواهی من ناصر بیجی و اولی ما که چیز که سبع بهارات تکمیه یه خواستی تکی خواستی مکی بس که پوری که بهش تکمی معنی خوش به هوا آن نفسینه اول اونی گنه چیز که غیری سرکه دیم اپر نخورین ما بس پوری که غیری سر چیز که رونه ینده غیری مدینا مپر ناقاران دوا اگوش دینا بداره من اصار به حتی هاران کسایی خود چکن اولی من کسا اولی من هم که بکو کلینن کسایی خود هوا بنی گنده زوتو آنا کی رو کن آی رو نکن گیرو مکن کسا زیده چو چکن اولی من گلینن او تیرانو ببلا دوی کره گنده ماستر ای کره ها گلنه ها بلی ما پرجی ما کوکل نملا چیچ که رحت ابی آوانا کی الو امین ماوا آنا کی اولی ما هوا آتی نمیداره اولش که اولی ما بیا کیک وانا گیا بکو خلینا هوا همه هندی کی چیگه نبکو کنم اولی ما پرما ماکه هوا اولی ما هوا لبر بگنی زادیه که قبل ما مكوساي خو كولوندن ميجي ششتا طعمدي كيلو اكران اساكم حسب گوشتیم بس که بس نکه نگاه کام گوشتی کو بعبینم کوساي کو بعبینم گوشتی که میچاولیم عموندنی گند جوناکیت که تکیه وکی اینچو دور میدن بعبینن که بجی بعبین نولیم هوا کنا بعبینم ای خواستی دوی گنده بگره ای خواستی نگرک خود دوی گنده بگره معنی وقتی مقارن دی چی گنده نتی در اولی ما هوا پرجی دیجه مکن هوا که آنا دینم گوشتا که بعبینم اولی ما هوا تیکنه ملا رن به هانو که خوش معنی واره در ها اولی ما که دوی گندش تیکمیه هوا ها معنی لاحتیاط هنه کانه نوکنی اولی ما و هاولی ما
بناتنی جیانی ایچی گنده صنوبر دکنیه یا مثلا فستق دکنیه حسبیتش میچی گنده صنوبر قچکی مولی من حز نکن من نکریه میچی گنده من معنی آنها کی چکر لونه صنوبر جدی کبیه خالق مثلا یا لیتا زینه یا وکی دن صنوبر جدی کنه من خو نکریه معنی معلوم موجی جماعه همنا که گیوارن قرانده نبودی منو که بقارین درجه که ماستی گنده چکم انی که تش حاضر بمرا inşallah İngilizce rahat ben. هاونا انتما فيديو مزجنا لنوبينا خابرين كاتشونا من انا كورن بار قناتي خورا بيجنم دار بكم وقوم مزجين خامنا الشباب كان هنا يا ربي مطبخي ما جبتك نوكوجي هم دار وبين عموتن خلين هنا دار و مدي مزجين الشباب دكم قرعه بيات شكي حرجانك هديك روش حامك هديك عمرك وبيرم كر والله مش بيريا واكريو فينان نعملي ما إذا فيديو نبي سعر وشيني حرمك مثلا مثلا بلا حقينة سنجاك مزجينة بي برو دارو تشتازي بكم حرجانك تصيحات پوره دارد توش اکید روشینگی گرکم بلانی خمنی شربتی کی شربتی کی میام نکنن روشینگی اجباری واره من را بوده کی ابلی من امرو اینه سر چعبا دان که هنده کی بکروشی ابو حالا من کوسه خوگی عباندن هم که نگاه کوسه خوب بقارینن مزید دینای سربازه آقا زیتی میگم بی اگه کوسه بیاکک بقارینن بسم الله الرحمن الرحیم حالی من حتی کوسه مرد قرآن ماستی خواه حاضر بگن ماستی مبدره 2 کیلو ماست باشه من 3 کیلو بین کیلو کلی درخواست 2 کیلو ماست حالی من اکته کمیه هوا دی کیلو ماست اکته کمیه هوا از دیوارم آرد تکمه ابرینا دم آردی خود تکمه آرد کپچیک 2 3 4 کپچه نید آرد تکمه معنی موسیم مرا نفارده ابریما از وارم لطفینم و هم پاک لطفینم ابریما
قبل ما که آب تبگنده که بسنده کنده بده کوسه آب پیو از که تکمی قبل ما آب هنده کنده که هوش معنی موستی مجی نفرته هنده کنده که تکمی تبده خب عملی ما چکار 10 کوسه آب کردنی عملی ما 2 کیلو ماست 2 کیلو کوسه و 10 کوسه آب مثل ناب تایید عملی ما آنه زینو کردن تبده قبل ما قلنا كوسة شو دبا كوسة أنا كي قلنا إذا قارن هذا شيء تقدم بقارة عزيزين ما بملا تشكيل لوني جنده بغيره يعني كوسة يمجي تازة نعملي ما وقال شوندني جنده جي بعدني جنده عملي ما نك نابر تانك نابر زراب يعني وسط قلنا ملا بقارة هذا شيء تقدم بقارة بس وكي وانا بي سارو بنجي أنا كي بعملي ما عزيزين هذا قبل ما موسه خودینا و سرغازه ملا بکله طبعا اگه کفدم ابانادم املارن کفده قبل ما معنی را نقطه ول بدرجه قبل ما کوسه میده بیاوا ایده خورن حتی آوا بخوری بکن ارجی بیا قبل ما از این طبع بکن مخالص بیچه هیچ خورم ببه هم بسکن قبل ما یشا کوسه لوا مینم آوا کوسه ایده بنا و دخورن آوا نقلی اکی چی ترام بخورن وقتی دنجی ازی بخورن با فانی که چوچه کرنده کنه گلنن قبل ما گلنن عبدی دست هر شیبا دکم قبل ما عبدی دست هر شیبا دکم این کوسه خروس دکم و هیچی ماستی پاچه دکم عبدی ما قبل ما ملا کوسه ای بکله ماستی میجی کلپی واره قبل ما کوسه ما کاری نکردم اینم چونکی بی بسه آبا مازاری گنده آنکی بی بسه اولی ما دخوازه جو این چو سکن اینه به کپچو اینه نانو تکنیه گانا کتی چو سه اولی ما بیه آبا گانا کوز کتی چو بی آبا کوسه خدا فینن لونی کوسه بندرن اولی ما چو بیه آبا tak abli ma içi gende ne odar yak içi gende guşte gende ki diçi doma ne odar içi gende va kursana tekni abli ma abli ma mostemay dikale ak khomaji ke tek movi gende خواستی دیگه نخواستی نکنه اختیاری بس تایی مجی بیچی گنده خوش بیاملی من که مجی خود دیگه میچه هوا دیگه مجی که دیگه ماستی گنده اگه چی دیگه میاملی من خوی گنده جه دیگه میاوا اوارم تابدم املی من و اول بدرجه آوا و آمی مگی قارین املی من آوا کوسه مگی قارین آوا محاضر که لکه آواز رون بکله اگه کوسه تیکم سرگین نبلی ما گلابی دیده به قبل ما آوا مسته کلی آوا قبل ما ایرانجی کلی سه کل سه چور کلدون آوا اگه نگاه کوسه که تیکم نبگنده قبل ما کوسه یواش یواش تیکم نبگنده آوا بسم الله الرحمن الرحیم
هبوش كم نو بگنده اولی ما با طبعا یه آنو دکاله وسا که دو به اولی ما و که جه که او ببه دناقل خو قبل ما أبغى ما كوسايا خوجي كريانا كي عندنا قبل ما ها مستي ما كالي أبغى أنا أكو كوسا كده ده بمني كده كالا بيوارن بعد تشكي كالي قلنا ندفرد كالا أبغى ملا كوسا كده تشكي بكان عملي ما ده بيجي بقرم أبغى أوه تكرم بملا عمله بكالنا أزوارا بفتل عملي ما إيش ده بيجي بقرم ده بيجي بقرم عملي ما ملا بكاله دکل پیورن قبلی ما از الوامین ماخیره دوباره جا قبلی ما ای خواستی گرمی رزه بکه ای خواستی گرمی فریک بکه طبعا فریک برا خوش به ای خواستی گرمی بلغار بکه هر کس که خواستی برا بکه قبلی عوض کنم ملا کسایی میجی دکل پیورن آوارا بفتلم قبل ما مشيخ محشي خلاص كر متبارك جرمي بالغور كر طبعا يد خوزه ما راتش بكن سينه بكن من اخو جرمي بالغور كر قبل ما هذا شيء ما يابا طبعا نابا بيكات بر بيكات هما قبل ما هاي ما جواش الوا مين ميچيگنده چوبيه ايش قبل ما ياكل راكم لوا مينم بینم آنها زاته آنها دبه ایچی گنده الان مینم گلم نیما بخو حالی هوا آنا هوا ایچی گنده جو آنا نفرده چه کارم بیا با آنا شیخ محشیه من تمام بی اینه آنا آبی خوشی بسر ورکنم لیما آنا اینه بخون قبلی من مشیوه خلاص کرد این چیز مده خازن سند علیکات ازمیش کنه زوارا بکم عمده من اجاگی اپار بپر حز دکم و ساعتی اگی آخاش بیت علیکی رندن جمعه رو ازمیش دکن و بمینه خر خاشه ده بای